درود به شما دوستان عزیز، مخلصان برنامه سلاله پهلوانی و واقعا هم سلاله در روند عملها و تدبیرهای سری وقتی که خود مربیان و استادان صاحب تجربه البته میخواهند که آن را هم چون آیین و عنعنه‌های نیک اجدادی باز هم تقویت دهند، واقعا هم یک نقش بزرگ دارد. و امروز در برنامه ما با یکی از چهره‌های سرشناس گوشتین جدا، استاد ورزش درجه بین المللی کامرانشاه استوپریون البته صحبت خواهیم کرد که شما را به استودیوی مرکزی تلویزیون ورزش خیر مقدم میگوییم. تشکر زیاد. و البته باز ما امروز اگر صحیفه های دستاورد شما را هم ورق‌گردان کنیم خیلی زیادند و چون تاریخ گواه است که امروز هم نفر محسوب می‌یابد که در روند همان مسابقات گران پری 3 مرتبه دریافت مدال طلا زینه اول را شرفیاب گردیده و امروز ما اطراف تنها یک مسابقات با نفوذ، این هم گران پری سال 2018 انتالیای ترکیه است که در همین مورد صحبت را آغاز میکنیم. ابتدا میخواستیم که شما تاثیراتتان را از همین مسابقات بیان سازید. سلام و درود به همه تماشابینان شبکه ورزش. بله، سال 2018 ماه اپریل در شهر انتالیا دولت ترکیه مسابقه گران پری انتالیا برگزار گردید و من خوشبختانه در آنجا اشتراک کردم و از 4 حریف خود دست بالا گشتم. برای من بسیار این مسابقه فراموش نشونده شد، چون که من در اینجا غالب این مسابقه گشتم و الان باشد ما با شما این مسابقه را تحلیل خواهیم کرد. ابتدا با نماینده فنلاندیا که چون رقابت کردید، البته اون پوشیدن نیست که اندکی احتیاطکارانه در دقیقه های اول عمل کردید. میخواستیم این رو شما خود تقویت میدادید. من با این حریف فنلاندی خود در این مسابقه دویم مرتبه بود که ما با هم واخوردیم. من یک بار دیگر در سال 2017 در مسابقه تسکولای بزرگ فرانسه اشتراک کردم. من این حریف خود را مغلوب کرده بودم و چون میگفتم ما در بسیار مشق‌های دست جمعی اشتراک میکنیم، با هم آزمایی میکنیم در مشق‌های دست جمعی. این ورزشکارایی که در این مسابقه اشتراک میکنن تستر همدیگر آموزی، یعنی کی چی تاکتیک و تکنیک دارد همدیگر را خوب میدونیم و میآموزیم. با اینم با خوب یک برنامه‌ریزی خوب در این مسابقه که دویم مراتب با من گوشتین گرفت، با یک برنامه‌ریزی خوب که دور اول ما گوشتین گرفته بودیم. من مثلا با یک یعنی عکس العملی حلقه اسکندری کرده بودم، آن را برای من این حریف نداد در ویدیوم و من با حسابی تاکتیکی با 3 شیدا یعنی با 3 اخطار او را مغلوب کردم. تشکر زیاد. چون قسمت اول رو اگر ما توجه کنیم، دوره اول شما آزاد بودید، این هم از حسابی همون موقع و نتیجه شما در رده‌بندی مسابقات سیاره است و این هم البته با شما باز یک تکمیل یا تقویت هنرآموزیتان را در انتالیا باز هم قوی تر کرد. و چون توجه میکنیم البته اینجا فشارهای شما هم بیشتر و زیادتر بودن که الکی حریف بعد ناکامی و هم با اشتباه بیشتر روبرو شد. و با دوری سیوم اگر در مجموع گویم، با دوری سیوم توجه میکنیم که بسیار هم تقدیر نیروسنجی رو سریع وقت حل کردید. یعنی با نماینده امریکا نیروسنجیتون بسیار تبدیل مخلصان بود. بله، این حریف امریکایی خود من در مشق‌های دست جمعی در دولت استرالیا، در دولت اسپانیا بسیار با این آزمایی کردم و من میدونم که این چی اصولی دوست داشتهش چی است و حریف امریکایی خود این از طرف چپ گوشتین رو شروع میکنند. من راستگیر هستم و چپگیر هست و
ман барномаразӣ кардаем бо мураббии худ пеш аз бо ин ҳариф гӯштин гирифтам. Мураббим барои ман гуфт бояд ту ин аз ҳисоби ҷисмонӣ пурқувваттар аст, ту бояд каме бо суръат бо ин ҳарифат кор кунӣ ки чунки вай бисёр аз ҷиҳати ҷисмонӣ пурқувват аст, ту аз ҳисоби суръат ӯро метавонӣ хаста кардан. Ва ба ман муяссар гардид ки ман ӯро бо як иштибоҳе ки кард, ман ӯро бо задани паси пой ӯро мағлуб кардам бо партофти ипон. ташаккур. агар мо бештар ба истифодаи ҳамин амал, ба ҳамин усуле ки хеле роиҷ аст дар гӯштини милли мо ҳам дар ҷудо ҳам таваҷҷӯҳ кунем, ҳамон ҳаракати пой бояд дар болои татами як часпида бояд бошад, яъне ки агар андаке озодиро инҷо агар ихтиёр кунад, ҳариф ва кулли варзишгар ба нокомӣ рӯбарӯ мешавад. бале, шумо дуруст қайд кардед. инҷо бисёр гӯштини ҷудо гӯштини нозук аст. ҳамин иштибоҳро намебахшад. бо як иштибоҳе ки хеле варзишгарон дучор мешаванд ва ба бохт мағлуб мегарданд. ин ҳарифи ман мехост ки маро аз ҷой беҷо карда партофти дӯстдоштаи худашро гузаронанд ва ман истифода бурда ҳангоме ки ӯ ҳаракат мекард, ман паси пои ӯ зада бо як партофти ипон ӯро мағлуб кардам. аслан дар ҳамон дақиқаи аввал беҳтар буд. баъди давр гаштед, чун 22 сония ҳам пушти сар шуд, матлаби шумо ҳамин буд ё ҳаракати ҳариф ҳамин чун тақозо кард ки шумо ҳамин корро маҳз ана ҳамин амалро истифода кунед? гӯштини ҷудо нозук аст ва техникаи тактикаи баланд лозим аст. барои ин иштибоҳое ки мешавад, бояд одам аз фурсат истифода барад. барои ман хеле фурсати хуб дод, ман ин амалро иҷро кардам. ман фикр мекардам ки ин бо ин ҳариф хело гӯштини мо тӯлонӣ мешавад, чунки ин хело ҳарифи аз ҷиҳати ҷисмонӣ пурқувваттар буд. ман бо мураббӣ маслиҳат кардам ва барномаразӣ кардем ки бояд ман тӯли ҳамин 4 дақиқае ки мусобиқа аст, ман фақат бо суръат бо ин гӯштин гирам ки то мо ӯро хаста гардонем. вале барои ман фурсат шуд ки ман дар иштибоҳи ӯро мағлуб гардонам. мамадалӣ меҳдиев нафари тасодуфӣ нест. мо дар гран-при, дар гранд-слам, дар мусобиқотҳои бештаре ки имрӯз албатта ин чеҳраи саршиноси ҷудои Озарбойҷонро мебинем, боз ҳам барои рохат ба марҳилаи ниҳоӣ бо шумо рӯбарӯ шуд. фикр мекунам ин рақобат бисёр ҳам ҷиҳатҳои фарқкунанда дошт кумро. бале, ин ҳариф бисёр яке аз ҳарифҳои ҷиддии ман мебошад ва яке аз ҳарифҳое ки бисёр як қадди баланд, як тарафи чапгир барои бисёриҳо ноқулай аст. ва ман бо ин бисёр дар чандин машқҳои дастаҷамӣ, дар бисёр барномарезиҳо карда бо ин дар чандин машқҳои дастаҷамӣ гӯштингирӣ мекардем ва баъд аз гӯштинг масалан пагоҳи рӯзӣ тамрин мекардем ва бегоҳи рӯзӣ мураббим барои ман мегуфт ин барои ту ноқулай аст, ҳар рӯз бо ҳамин гӯштин бигир, то ки бифаҳме ки ҷои иштибоҳоташ дар куҷост, мавқеи заифаш дар куҷост. ва бо ин меомадем дар меҳмонхона менавистем масалан меҳдиев чӣ иштибоҳ дорад, дар кадом ҳолат он пурқувваттар аст аз ман вақте ки масалан дар дақиқаи аввал чӣ хел гӯштин мегирад, дар мобайни мусобиқа нимаи вақт чӣ хел гӯштин мегирад. ин аз ҷиҳати қад аз ман хело дарозтар мебошад ва ин паҳлавон баъд аз 3 дақиқа хаста мешавад, аз ҳисобе ки ҳам қаддаш баланд аст, ҳам қариб ки 5-6 килограмм вазн кам мекунад. қариб ҳама ҳарифҳое ки варзишгароие ки топ 10
یعنی که دهگانه بهترین ها هستن. ما میدونیم که چی تاکتیکا دارد، مثلا چند کیلوگرم وزن کم میکند در کدام مسابقه. در همه مسابقه قریب هم با آنها صحبت میکنیم که مثلا چند کیلوگرم وزن کم میکنید، در کجا تمرین داشته، چه خیلی بوده. فقط ما در داخلی توشک تتمی ما با هم قوازمایی میکنیم و در بیرون باشد ما دوستی هم داریم. در میدان بسیار جدیه. بله در میدان راهی با ثمر میجوید البته. و درست قسمی چون دقیقه های اول حمله های شما بیشتر بودن بروسی، حتی یک خوفی مشکل تر هم بود که داور باید به خودی مهدیوف شیدو میداد، یک لحظه رقابت رو منع کرد، توقف نمود و شما گمان داشتید که این لحظه اونجا ما یک پرتافت کردم. اونجا داور باید پرتافتی مرا با وزیر امتحان میداد و اونجا کمیسیای داورا این بارو بیکار گرداندن و دیدن که مثلا این پرتافت‌های الان قاعده‌هایی که نو در گوشتین جودو شده ایستاده است، مثلا اورنج پیش اگر با پهلو میغلطیدی امتحان بود، الان اگر با یک پهلو غلطی و دستت از این طرف باشد نمیدن، جانبی پشت باشد نمیدن، اگر جانبی پیش نزدیکتر باشد بله. امتحان میدن. این همون اسبابی که اورنج و از پشتر بود حساب نکردن. با این خاطر بود. اما بسیار روحیه شما رو هم قوی کرد و ناامیدی های پهلوان آذربایجان رو اندکی زیادتر و بعد این حمله های شما زیادتر شد. اگر ما هم توجه کنیم تحلیل کنیم که اینجا هم یک نکته دیگر که کم کردن وزن البته به همون آمادگی قوی جسمانی آنها اندکی ضرر میرسوند. البته 5 اصول 5 عامل اساسی که شما هدف استفاده قرار دادید کدومش نزدیک به همون نتیجه بهتر بود؟ اینجا در دقیقه دوم بعد دوم او دو شیدا داشت، من یک شیدا داشتم، ولی الان در گوشتین جودو اگر تو سه حرکت جدی کنی برای حریف از حساب کم فعالیتی یک شیدای دیگه میتونن. در گوشتین جودو سه شیداگیری تو رو خارج میکنن در مسابقه، ولی اینجا حریف من 2 شیدا داشت، من 1 شیدا. من مربی من در اونجا با آوازی بلند میگفت که مثلا فعال باش، باید 2 هجوم جدی کن که برای او شیدای سیم تیانو او رو از مسابقه خارج کنم. و مطلب شما هم همین بود؟ بله. که شماره حمله ها رو زیاد کنید و به مقصد دل هم رسیدید. اینجا حریفایی که 10 گانه هستن، ورزشکارایی که همدیگری ما رو بسیار خوب میدن. در مشق‌های دست جمعی ما بسیار با هم قوزمایی میکنیم. مثلا از صبح رانداری میکنیم، بگاهی میشد با مثلا 10 تا اگر قوزمایی باشد میگیم چندم تو خالی هستی، مثلا با هم قوزمایی کنی. بعضی وقت میشد که با هم 3 مرتبه 4 مرتبه هم قوزمایی میکنیم در یک روز، که اینا حریفای پرقوت هستند. مثلا من برای اون ناقلای هستم، او برای من ناقلای است، همدیگر آموزی میکنیم. تشکر زیاد. قسمی دوم رقابت ها و در مجموع دور سوم نیروسنجی ها هم برای شما ثمر آورد و اگر ما چون توجه کنیم امروز هم باز آنها به همان آگاهی ها از فشارهای بیشتر شما تنقیصی کشیدن، عقب نشینی کردن و ناکام هم شدن که برای ما یک موفقیت بود. اکنون بیاید توجه میکنیم به مرحله خیلی حساس، به رقابتی که واقعا من فکر میکنم که شما البته چنین هم باید باشد، بدون هراس با چمپیون جهان نیروسنجی کردن و آزاد قوزمایی کردن بسیار هم مشکل تر بود. سال 2017 این حریف من چمپیون جهان شد در بوداپشت در مجارستان و 2016 2017 من چمپیون آسیا بودم. هر دو ما فینال با هم برآمدیم و اونجا دسته
منتخب تاجیکستان با هم شده بودیم و اونجا با هم مصلحت کردیم و چند نفر گفت او با چمپیون جهان گشتی میگیری، با چمپیون جهان نو. من گفتم وای چمپیون جهان باشد من چمپیون آسیا هم. برای من فرقیتی ندارد، منم تیاریم خوب است او هم تیارش خوب است. بهترین معلوم میشد که در این مسابقه قهرمان میگردد. از دقیقه اول من مربیم برای من گفت که او قهرمان جهان است، تو باید فقط در حرکت باشی. بسیاری ها فکر میکنند که مثلا در گشتین جودو باید پرتوفت بسیار باشه. بله پرتوفت اگر کنی بسیار هم زیبایی جودو است، ولی بعضی وقت یک چیز سبب میشد، همین مشق‌های تکتیکی تکنیکی که بسیارتر تمرین میکنیم. اون حریف راستگیر است، من هم راستگیرم، مثلا ما نمیمونیم همدیگری ما رو چی اصول کردن پرتوف کردن نمیمونیم. اینجا باید تکتیک رو استفاده باید برد و با این تکتیکی که با یک برنامه خوب، برنامه ریزی خوب ما با مربیم وحید سرلک که در دولت آلمان مربی است با من طولی 3 سال بوده همکاری کرده ایستادیم. خیلی از جهت جسمانی ما رو خوب تیار کرد، از جهت سرعتی با هم خیلی خوب تمرین کردیم و در این مسابقه این قهرمان جهانی رو ما مغلوب کردیم. در ابتدا البته شیدو رو با مجدوف منصوب دونستن و بعدا هم باز برابری با میون اومد. اینجا نگاه کنید دور اول اون با از حسابی که از تتمی بیرون با یک تکتیک من او رو برآوردم، این رو یک شیدو دادن و در این دویم مراتبه برای هر دوی ما دادن 2 شیدو. این حریف خیلی از حساب جسمانی خیلی پرقوت است، هم راستگیر است، من هم راستگیر هستم. ما برای همدیگر خیلی ناقلای حریف هستیم. خب مشاهده میکنیم که با مجدوف نیروسنجی شما قبلا هم صورت نگرفته بود و دیداری تا این مسابقه یکمین بار بود. در مشق‌های دسته جمعی من با این 2-3 مراتبه گشتین گرفته بودم با این حریفم و در این مسابقه گران پری انتالیا سال 2018 یکمین بار بود من با این حریف در مسابقه قازمایی کردم. از نگاه شما چی جهتی فرق کننده داشت؟ قوه سنجیش، چپ و راست، حرکت هایی که مثال نظر تکتیکی و سطحش در کدام زینه بود؟ بسیار مثلا این اگر همون پرتافته که از دستی راست شروع میکند و از بالا همین حلوک اسکندری اگر این وای گردی خودش رو خپد پرتافت میکند و من فقط از دستی راستی او شروع کردم که وای بالای مرا نخپد، از کمر نخپد که او بسیار وقتی که او بالا رو قپید بسیار ناقلای میشد برای من، ناراحت خودم رو ناراحت حس میکنم. انتظار بودید که کار به همان نقطه نهایی باز هم شیدای سیو میرسد؟ نه، من گفتم اینجا حتما یگان پرتافت میشد، چون که بسیار گشتینی هر دوم با سرعت بود، هم با سرعت بود هم با تکتیک. اینجا کی باید پرتافت رو میکرد، ولی اینجا نگاه کنید با یک زور از تتمی خارج کردن با زور، یعنی اگر با تکتیک حریف رو برای این شیدو برای حریف میده وقتی که با زور تو یعنی تیره کرده میبری، اینجا برای که قاعده رو ویران کردی برای حریف شیدو میدن. بله این عمل باید قصدن نباشد، به خاطر
ҳамон истифодаи унсури омиле ки ана ҳамин лаҳзае ки чун инҷо маҷд фандаке тироз ҳам дошт, аммо аз ҳамон ҷиҳатҳои асосии азбарсозӣ ана ҳамон барномаи мушаххас ва боз ҳам қоидаҳои ҷадиди гӯштини ҷудо ки шумо инро ҳам дар ҷараёни нерӯсанҷии марҳилаи ниҳоӣ хуб истифода кардед. Ва хулосае ки дар ин маврид метавонем дар мавриди хотимаи ҳамин мусобиқот баён созем. бисёр ин мусобиқа барои ман рӯҳияи баланд дод. соли 2018 бозиҳои осиёӣ буд дар ҷакартаи Индонезия ва дар ин мусобиқа ман ғолиб гаштам ва боз ҳам шавқу завқу барои тамрин, барои бисёртар меҳнат кардан зиёдтар шуд ва касе ки чӣ қадаре ки меҳнат кунад арҷашро дар рӯи ин гилеми мусобиқа арҷашро мегирад. ман ба тамоми варзишгарони тоҷик, на танҳо ҷудокорони тоҷик, ҳама варзишгарони тоҷик мегӯям ки меҳнатро сидқан бо як мақсад ки ман ба як дараҷаи олӣ мерасам, ҳатман ба як мақсад агар тамрин кунанд ба нуқтаи баланди варзишӣ ноил мегарданд. ташаккури зиёд ки даъвати моро пазируфтед, аз роҳи хеле дур ҳам қадам ранҷа кардед. Барои мо албатта камоли эҳтиром аст. ва дар фарҷом Комроншо ба чӣ кор машғул аст? бале, ман аз чанде ки ин пандемия шурӯъ шуд, ҳар рӯз чунки мусобиқаҳо маълум нестанд аз кай шурӯъ мешаванд, барое ки аз ҷиҳати ҷисмонӣ машқро бас накардам, ҳар рӯз як маротиба тамрин мекунам дар кохи варзишии Ланглиф ноҳияи Ҷабор Расулов. онҷо бо шогирдони худ, бо устодон, бо мураббиям Фаридун Устопиров, бо падари худ Усто Устопиров, бо ҳарифҳои хуб, яъне шогирдо ки аллакай ҷоизадори чемпионати ҷаҳонанд, чемпиони Осиё ҳастанд дар риштаи самбо, Ҳамроз Раҷабов, Саид Иброз Икромов, Деваштиҷ Устопирён ва Сайфиддинзода Сайфиддин, Хуррамшоҳ, ҳама ҳарифҳо дар маро кӯмак мекунанд. Ман ба онҳо миннатдорам ки дар ин вақти вазнинӣ нигоҳ накарда сухани маро рад накарданд. ҳар рӯз бо ман тамрин мекунанд, маро кӯмак мекунанд ки ман боз хубтару беҳтар шавам. ва акнун соли 2021 соли олимпия аст, чунки аз ҳисоби пандемия як сол бозиҳои олимпиро қафо партофтанд. хело бо як рӯҳияи баланд, бо як машқҳои хуб, бо як барномарезии хуб тамрин карда мехоҳем ки парчами давлати аъзамро баланд бардорем. ташаккури зиёд. мехостем инҷо бо бинандагони телевизиони варзиш хайрухуш кунем, аммо боз ҳам пеши назар як суол меояд ки шумо ҳамчун мураббӣ хушбахтона фаъолияти худро имсол оғоз кардед. дар ҳамин маврид ки айни замон чанд нафар шогирд доред ва ин мактабро чӣ гуна сайқал медиҳед акнун? мо дар шаҳри Хуҷанд толори варзишӣ намудҳои гӯштин дорем. дар он ҷо зиёда аз 150 нафар шогирдон ҳастанд. вақтое ки масалан ман баъд аз мусобиқаҳо мебиям, он ҷо худам чӣ қадаре ки омӯхтам, таҷрибаомӯзӣ кардам масалан дар Аврупову дар давлатҳои хориҷӣ, мебиям бо онҳо таҷрибаомӯзӣ мекунам. вақте ки меравам ҳатман як барномарезӣ мекунам, плани нақшаи тамринӣ метиҳам барои бародарам Фаридун Устопиров ки бо ин шогирдо чӣ хел кор кардан, масалан рӯзои душанбе, сешанбе, чоршанбе то тӯли ҳафта чӣ барнома, ҳама бо плани бо нақшаи ҳафтина тамрин мекунанд. ва алон бошад ман дар кохи варзишии Ланглиф дар ноҳияи Ҷабор Расулов, дар он ҷо ки зиёда аз 400 нафар тамрин мекунад, дар он ҷо сарварии он мактабро дорам. бо онҳо, бо ҷавононе ки
синфҳои 1 то синфҳои 11 дар онҷо бачаҳоро тамрин дода истодаем ва хело ҷавонҳои лаёқатманд ҳастанд ва кӯшиш мекунем ки парчамбардори миллати худ бошад. бори дигар ба шумо арзи сипос мегӯям ва дӯстони азиз, албатта чун ба сулола таваҷҷӯҳ кардем, имрӯз ҳам дар тамоми манотиқи кишвар ва алахусус дар коқи варзишии Ланглиф ҳам сулола рушд мекунад. умедворем ки аз он наврасони 150 нафар ва беш аз 400 нафаре ки дар худи ноҳияи Ҷаббор Расулов тамрин мекунанд, боз комроншоҳи дигар ҳам ояндаи наздик ба камол мерасад. барои таваҷҷӯҳатон ташаккур.